حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آئن اور خطبہ ارشاد فرمائے نے، اللہ دی حمد و ثنا بیان کیتی نے۔ حمد و ثنا بیان کرݨ توں بعد آہدن، إن الله أمر، إن الله أمر محمدا صلى الله عليه وسلم وأبقاه۔ إن الله أمر محمدا صلى الله عليه وسلم وأبقاه حتى أقام دين الله وأظهر أمر الله وبلغ رسالة الله وجاهد في سبيل الله ثم توفاه الله على ذلك وقد ترككم على الطريقة، فإن منكم الله ربه فهو حي لا يموت۔ اگر محمد، ومن كان يعبد محمدا ويزعمه إلها فإن إلهه قد مات۔ اگر تساں اللہ کوں الہ منیندے ہاوے، اگر تساں مشکل کشا، اگر تساں الہ، اگر تساں سجدے دے لائق ہک اللہ کوں منیندے ہاوے تاں او اڄاں تک زندہ ٻیٹھے اور ہمیشہ کولوں ہمیشہ رہ ویسی۔ اگر تساں اوندی عبادت کریندے ہاوے تاں اوندے تے کݙہیں موت نہ آسی، اوندے تے کݙہیں موت نہ آسی۔ او جماعت، ومن كان يعبد محمدا، جیڑھا بندہ اگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عبادت کریندا ہا، تاں سمجھو انہیں دا معبود، انہیں دا رب اڄ ایں دنیا توں رخصت تھی چکے۔ ایں دنیا توں اگر کوئی منیندا ہا، اگر کوئی عبادت کریندا ہا محمد دی، تاں انہیں دا رب محمد فوت تھی چکے۔ اگر منیندا ہا اللہ کوں، اللہ اڄ وی زندہ ہے اور کل وی زندہ رہ ویسی۔ فإن إلهه قد مات، تاں انہیں دا الہ، انہیں دا معبود، او ایں دنیا توں رخصت تھی چکے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ݙٹھے، صدیق اکبر، توں وی ایویں آہدا ٻیٹھیں؟ صدیق اکبر، میں تاں لوکیں کوں آکھے اور لوکیں دے زبانیں دے اُتے، لوکیں دے چہرے دی طرف ݙیہدا ہامی، کتھائیں انہیں دا منہ ایویں ہلدا تاں نہیں پیا کہ آہدے پئے ہون کہ محمد صلی اللہ علیہ وسلم ایں دنیا توں رخصت تھی ڳئے۔ صدیق اکبر، توں ایویں آہدا کھڑیں؟ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہ ہاں میرا بھائی، ہاں میرا دوست، فاتقوا الله أيها الناس واعتصموا بدينكم۔ اے خطبہ سارا کون ارشاد فرمیندے پن؟ اے کون ݙیندے پن خطبہ؟ صدیق اکبر، جیڑھا سب توں اڄ فوت تھیوݨ دے بعد سب توں زیادہ مضبوط ہے، سب توں زیادہ۔ ابن تیمیہ رحمۃ اللہ علیہ نے آکھیے، اگر اڄ وی صدیق مضبوط نہ ہوندے، پتہ نہیں ساݙے دین دی، ساݙے اسلام دی کشتی پتہ نہیں کیڑھی جاہ تے ڳئی کھڑی ہووے ہا۔ آ کے جھلیا کہیں ہے؟ اڄ دے دیہاڑ صحابہ کرام کوں کہیں جھلے؟ صدیق اکبر نے۔ اڳوں کیا آکھے؟ فإن دين الله قائم، اللہ دا دین اڄ وی قائم، کل وی قائم ہوسی۔ وإن دين الله تامة، وإن كلمة الله تامة، اللہ دا کلمہ پورا ہے اور پورا رہ ویسی۔ فإن الله ناصر، کون مدد کریندے؟ مشکل وقت دے اندر، پریشانی دے عالم دے اندر، پریشانی اور بیماری دے اندر کون مشکل، کون حل کریندے؟ اللہ ہی دی ذات مشکل حل کریندی ہے۔ وَإِنَّ كِتَابَ اللَّهِ بَيْنَ أَظْهُرِنَا، اے قرآن مجید، اے اللہ دی کتاب ساݙے کولوں موجود ہے۔ ایندے اندر شفا وی ہے، ایندے اندر نور وی ہے۔ اڳوں فرمائے نے، وقال تعالی کل شیء ہالک الا وجہہ۔ ہر شے دے اتے فنا ہے، ہر شے ہلاک تھیوݨ واسطے آئی ہے۔ جیندے جسم دے اندر روح پھونکی ڳئی ہے، جیڑھے جسم دے اندر روح ہے، جیڑھے جسم دے اندر ساہ ہے، ساہ پئے ڳئے تاں او کوئی دنیا